شادی کݙاں کریندے پیو؟ شادی، شادی کوں سئیں حالی دیر ہے۔ چوکھی؟ حالی 8، 10 سال تے دیر ہے۔ السلام علیکم دوستو، اے عبدالغفار صاحب ساݙے ٻہوں ہی پیارے دوست ہن، ماشاءاللہ کوٹ چھٹے توں تشریف گھن آئے۔ جی السلام علیکم ناظرین، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سب ٹھیک ہے؟ یوٹیوب چینل سرائیکی رونق دے نال میں تہاݙا اپݨا میزبان ملک عبدالغفار کنوں۔ ناظرین، اساں ڄلدے پئے ہیں اپݨے پیارے دوست یوٹیوب سٹار جام عمران صاحب دو، اور جام آصف صاحب ساݙے پیارے دوست ہن، او فاضل پور انہیں کوں پک کریندے ہیں۔ تے اساں ایں ویلے موجود ہیں کوٹ طاہر دے اندر۔ سندیلہ شریف کنے اساں روانہ تھئے ہیسے، اڳوں چاتے سے اپݨے کیمرہ مین کوں آڑے جعفر توں، اوندے بعد اساں آ ڳئے ہیں کوٹ طاہر، کیونکہ اتھاں لوکیشن سوہݨی لڳدی پئی، تاں اساں آکھیسے ویڈیو دا سٹارٹ، ولاگ دا سٹارٹ اساں کوٹ طاہر ایں نہر دے کنے کروں۔ تے اساں ہݨ ڄلدے پئے ہیں اپݨے پیارے دوست یوٹیوب سٹار اور ٹک ٹاک سٹار جام عمران صاحب دو، جام حنیف صاحب نال ملاقات کریندے ہیں۔ تے اوندے بعد اوندے کنے پہلے اپݨے پیارے دوست جام آصف صاحب، انہیں کوں پک کریندے ہیں فاضل پور کنے، اوندے بعد ڄلدے ہیں حاجی پور جام عمران بھائی ہوݨی دو، اور رستے دا ماحول ݙکھیندے ہیں اور اوندے بعد ملاقات کریندے ہیں اپݨے پیارے دوست جام عمران دے نال۔ جی دوستو، اساں پہنچ ڳئے ہیں فاضل پور اپݨے پیارے دوست جام آصف صاحب کنے۔ جام آصف صاحب، کیا حال ہے بھائی جان؟ ٹھیک سئیں۔ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ بالکل ٹھیک۔ فٹ ہو؟ آپ ٹھیک ہو سئیں؟ طبیعت؟ الحمدللہ، بالکل ٹھیک۔ فاضل پور پہنچ ڳئے ہیں اپݨے پیارے دوست آصف بھائی کنے، تے انہیں نال انہیں دوست احباب وی ہن۔ اے جام حضور بخش، جام حضور آفیشل صاحب۔ السلام علیکم۔ میں تہاݙا اپݨا بھرا حضور بخش آفیشل۔ بھائی دے چینل کوں ضرور سپورٹ کریسو تے آصف برسا بھائی صاحب نے محبتاں کی نے بھائی نال ساݙی ملاقات کروائی ہے نے۔ بالکل۔ تے وسدے رہو، خوش رہو جی۔ سلامت رہو۔ بھائی جان انہاں دے یوٹیوب چینل کوں وی ضرور سپورٹ کریسو۔ چینل دا نام ہے ظہور حضور بخش آفیشل۔ حضور بخش آفیشل، لازم وزٹ کرو اور محبتاں ونڈو، ایویں آصف بھائی؟ بالکل، بالکل۔ بالکل۔ نال ٻئے دوست ٻیٹھن، انہاں دا وی تعارف آپ کروا ݙیسن۔ آصف بھائی دے دوست ہن۔ کیا حال ہے بھائی جان؟ الحمدللہ بھائی جان، اللہ پاک دے احسان، دعائیں تہاݙے۔ آپ ٹھیک ہو؟ خیریت نال ہو؟ الحمدللہ، شکر ہے، بہترین۔ اپݨا نام ہی؟ میرا نام سئیں جام عباس۔ میں سُݨے ویڈیوز وغیرہ بݨیندو؟ اساں بس ٹک ٹاک میں شوق ہے۔ ٹک ٹاک۔ باقی ڈی جی خان پڑھدا پیا میں، غازی یونیورسٹی۔ ماشاءاللہ۔ ٹک ٹاک ناں کیا ہے؟ جام عباس۔ جام عباس ڈی جی کے۔ غازی یونیورسٹی پڑھدے وے، اساں نے کہیں رہ ڳئے سے یار۔ پڑھدے رہ ڳئے ڈگری؟ 4 سال ہݨ ڈگری مکمل کیتی۔ اچھا، اچھا، اچھا۔ اصلوں کتنا سمسٹر؟ میرا چھیواں سمسٹر ہے۔ چھیواں؟ جی ہاں۔ اساں ہݨ ایکس ہے سے۔ بس ایویں۔ کیڑھی ڈگری؟ کیڑھا ڈپلومہ؟ بی ایس سوشیالوجی ماسٹر۔ اچھا، اچھا۔ بابا ٹکرا نہیں تھے۔ جی، جی۔ کیا ہے تو ول ڄاݨ۔ میکوں ایویں تھوڑا بہت لڳدا پیا بھائی کتھیں ݙٹھے تو۔ اچھا، اچھا۔ ہاں، ہاں۔ باقی اوندے بعد، بھائی جان، کیا حال ہے؟ الحمدللہ سئیں۔ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ بہترین۔ تساں ٹھیک ہو سئیں؟ طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ، بہترین۔ تہاݙا ناں کیا ہے؟ سہیل خان جتوئی سئیں۔ جتوئی صاحب؟ جی سئیں۔ ماشاءاللہ۔ تساں ویڈیو شیڈیو بݨیندے وے کیا نا؟ جی الحمدللہ سئیں، ٹک ٹاک تے بس۔ ٹک ٹاک تے؟ گزارا کیتے پیوں۔ چوکھے فالوور ہن؟ 14,000 ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تہاݙی I D دا ناں کیا ہے؟ سہیل خان، سہیل جتوئی 48۔ محبتاں ونڈیسو دوستو۔ تہاݙی I D دا ناں؟ جام عباس ڈی جی کے۔ بالکل، واہ واہ۔ ضرور وزٹ کرو ٹک ٹاک تے۔ تے اوندے بعد سفر کیویں گزرے؟ الحمدللہ۔ تساں نے سب توں زیادہ سفر کر تے، اساں نے اتنا سفر ویسے کر کے نہیں۔ ساکوں تھکاوٹ کائنی محسوس تھئی، کیونکہ ساݙا جیڑھا کیمرہ مین ہے، اچھا۔ او ٻہوں مطلب ہے کھلݨا ہسݨا بندہ ہے۔ بالکل۔ بٹاں لئی ہے۔ بندہ ہم سفر جے ٹرو اتنا جو ہے۔ جی، جی، بالکل۔ یار دوست آئے جاؤ، ویسے جیڑھا بندہ گپ شپ لوے، ٹائم the پتہ نہ لڳے تے بندہ پہنچ بالکل، بالکل۔ رستہ ولا ہے نا جی۔ بالکل، بٹاں لئی ایسے تے ٻی ڳالھ کائنی، بالکل چس چیندے ایسے۔ اور جام آصف بھائی ڄلوں نا۔ جی، اسیں بس اتھاں ٻیٹھے سے، 2 منٹ ریسٹ کریندے پئے سے۔ ہاں، پاݨی پینے ہیں۔ پاݨی پینے ہیں۔ پاݨی پی تے ڄلدے ہیں۔ جام عمران آفیشل، سرائیکی شاعر جام حنیف صاحب کنے ڄلدے پئے ہیں، حاجی پور۔ آؤ ڄلدے ہیں۔ جی دوستو، اللہ پاک دے کرم دے نال اساں پہنچ ڳئے ہیں ڄام عمران اور ڄام حنیف بھائی دی بیٹھک دے اتے۔ اتھاں کنے ویڈیوز وغیرہ بݨیندن اکثر ٹک ٹاک اور یوٹیوب دیاں۔ اے انہیں دا بیٹھک the gate ہے، ڄام حنیف آفیشل، ڄام عمران آفیشل، تساں ݙٹھا ہوسو۔ اے ڄام عمران بھائی دی دکان ہے تے انہیں دے وݙے بھائی دکان تے کھڑن تے۔ اے ݙیکھو، او ہݨ ڄلدے پئے ہیں۔ آصف بھائی، کتھاں پہنچ ڳیو؟ ماشاءاللہ۔ بالکل، اور چلو۔ السلام علیکم دوستو، اے عبدالغفار صاحب ساݙے ٻہوں ہی پیارے دوست ہن، ماشاءاللہ کوٹ چھٹے توں تشریف گھن ہن۔ ڄام صاحب ہوݨی دی طرفوں انہاں دے تعلق ساݙے نال ہئی تواں، کیونکہ بندہ نواں نواں ہوندے، کہیں ویلے نمبر نہیں ملدا یا کچھ ہے، تو انہاں دی طرفوں ساݙے کنے آئن تاں ماشاءاللہ دل خوش تھئے۔ تاں بھائی ہوݨی the channel وی ہے، سرائیکی رونق چینل دا ناں ہے۔ تاں ماشاءاللہ اتھاں انٹرویو وی اپلوڈ کریندے ہن اور سنگریں دیاں ویڈیو وی اپلوڈ کریندے ہن، تہاکوں اچھا اچھا ماحول ݙکھیندے ہن۔ تو تساں سارے دوست ساݙے ݙیکھݨ والے بھائی کوں سپورٹ کریسو، چینل کوں سبسکرائب وی کریسو، تے جتنا تھی سڳدے محبتاں ونڈیسو، تاکہ وت اساں کنے آئن تاں ولا ایں نہ آکھن یار ہنے ساݙے طرفوں ہنے دے دوست ساکوں نہ سبسکرائب کیتے نہ لائک کیتے۔ تاں ایویں محبتاں اینکوں پتہ لڳے جوان کوں کہ یار ڳئے ہاسے۔ کمال محبتاں، لو you to you. جی دوستو، گپ شپ دے بعد ٹائم تھی ڳئے کھانے دا۔ اے ݙیکھو ڄام عمران بھائی خود ہتھ دھویندے پئن ساݙے۔ تے مہمان نوازی دا ہک اعلیٰ ظرف نے، تساں خود ݙیکھو۔ اے ݙیکھو سارے دوستیں دے ہتھ دھویندے پئن ڄام عمران بھائی۔ ماشاءاللہ، اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ او ہݨ کھانا کھاندے ہیں۔ جی سائیں۔ کھلو تے ٻیٹھے، کھلو تے ٻیٹھے۔ السلام علیکم دوستو، میں میاں شہزاد سلطان تے تساں میکوں ݙیہدو میݙے یوٹیوب چینل میاں شہزاد آفیشل تے۔ اے ساݙے پیارے بھائی ہن، سرائیکی رونق انہیں دے چینل دا ناں ہے، ٻہوں ہی اچھی ویڈیو بݨیندن، فل سپورٹ کریسو تے ایویں مزے چساں چویسن تہاکوں۔ ساݙے پیارے دوست غفار خان صاحب the channel ہے، اینکوں لائک سبسکرائب لازمی کیتا کرو اور وزٹ کیتا کرو چینل تے، ساݙے بہت ہی پیارے دوست ہن۔ جی دوستو، اساں پہنچ ڳئے ہیں ڄام عمران صاحب دی بیٹھک تے، تے ساݙے نال ڄام عمران موجود ہن۔ کیا حال ہے ڄام عمران؟ ٹھیک بھائی، الحمدللہ، تساں سݨاؤ؟ الحمدللہ، تساں ٹھیک ہو، فٹ ہو؟ شکر ہے اللہ پاک دا۔ طبیعت سب ٹھیک ہے؟ الحمدللہ۔ تہاݙا سفر کیویں گزرے؟ ساݙا سفر صحیح تھی گزرے۔ اچھا۔ ویسے اساں تساں کنے پچھݨا چاہیے، تہاݙا کیویں گزرے؟ کیونکہ سفر تہاݙا ڈھیر سارا ہے پیا نا، ولا ݙینہہ وی تتے ہن، پھر لوک بالکل، بالکل۔ ساݙا تے ٻہوں اچھا گزرے۔ زندگی کیویں گزردی پئی ہے؟ زندگی سئیں چنڳی گزردی پئی ہے۔ شادی کݙاں کریں پیو؟ شادی کوں سئیں حالی دیر ہے۔ چوکھی؟ حالی 8، 10 سال تے دیر ہے۔ اچھا، کوئی پسند ہی کیتے وے کہ نا؟ کہنا حالی حالی تلاش جاری ہے؟ ہاں جی ہاں۔ اچھا، کوئی فین وغیرہ اگر تہاکوں پرپوز کرے تاں ولا؟ فین کتھاں کرے میرا؟ فین فیمیل؟ اچھا، فیمیل۔ میں کیا کہنا؟ نہیں، نہیں، او جتھاں ایہو ہوسی نا تھی ویسی آپے۔ اچھا۔ جی ہاں، بالکل۔ ماشاءاللہ۔ آصف بھائی، کیا حال ہے؟ ٹھیک سئیں، الحمدللہ، بالکل۔ کمال محبت ہیں۔ میں سئیں نیاز مند ہوں تہاݙے سئیں، تساں ساݙے بھائی ہو۔ عمران صاحب نال ملاقات۔ عمران صاحب دی مہربانی ہے سئیں۔ تہاݙی آواز کینا ساݙے بھائی ہن۔ صحیح۔ کیونکہ ساکوں ایݙے کر تے اوݙے کر سنا آواز ٹائم ݙتے نے۔ جی۔ بالکل، محبت ہے انہاں دیاں۔ جی۔ زندگی چنڳی گزردی پئی ہے؟ جی، زندگی چنڳی گزردی پئی ہے۔ ساݙے ویورز کوں، سرائیکی رونق دے ویورز کوں کیا آکھسو؟ جی ہاں دوستو، جیڑھے بھی دوست میݙے ݙیکھݨ والے ݙیہدے پئے وے نا، سرائیکی رونق یوٹیوب چینل کوں سبسکرائب لازمی کرسو یار۔ بالکل۔ چینل مٹھا تھیا ہوئے، کوئی ݙنڈے شنڈے مارو سبسکرائب تے۔ بالکل۔ ایویں بھن چھوڑو، اݙرا چھوڑو۔ کتنا اچھلن ہے؟ اچھلن؟ گھنٹی کوں حضور بخش کوں مارو۔ حضور بخش۔ جی ہاں۔ تے وائرل کرو۔ تے دوستو، فل سپورٹ کرسو یار، جیڑھے میݙے دوست ݙیہدے پیو، میکوں، میݙے ویڈیو جیڑھے خاص طور تے ݙیہدے نا، جلدی جلدی میں سپورٹ چا کرو بھائی کوں۔ بالکل۔ Thank you. محبت۔